مست مست آکاڻين ۾ مان ديپڪ مگتاني توهان سڀني جو تهه دل سان سواگت ٿو ڪيان. اڄ جي آکاڻي آهي ڌڪو. هڪڙو سٺو ئي راجيه هيو جنهن ۾ هڪڙو ڏاڍو سٺو راجا راڄ ڪندو هيو. هاڻي چوندا آهن ڪي ڀئي راجا اگر سٺي طرح راڄ ٿو ڪري ته ان جي پرجا هميشه سکي هوندي آهي ته هي راجا ڏاڍو سٺو هيو ۽ هن جي پرجا تمام سکي هئي. پر چوندا آهن زندگيء ۾ هر ماڻهو کي هر شيء نه ملندي آهي ته راجا کي هڪڙو پرابلم هيو ڪي هن کي اولاد ته هئي پر خالي هڪڙي ڇوڪري هيس ڇوڪرو نه هيس ان زماني ۾ ڪيئن هيو ڪي ڇوڪري جو ڏاڍو مهتو هوندو هو ڪي ڀئي ونش ڪيئن هلندو ۽ اڳيان ڪيئن پيڙهي وڌندي ته ڇوڪري کي ڏاڍو مهتو هيو پر هن راجا کي ويچاري کي ڇوڪرو نه هيو هڪڙي ڇوڪري هيس اهو به تمام سهڻي هيس خوبصورت هيس ڏاڍي بڙيا هيس هاڻي جنهن مهل ڇوڪري وڏي ٿي ته راجا کي ٽينشن ٿي ويو. راجا سوچ ۾ پئجي ويو ڪي هن لاء سٺو ور ڪٿي ملندو ڇو ڇو ڪي هڪڙي ڇوڪري آهي جيڪو به ور هوندو ان کي راڄ پاٽ سڀ ان کي ئي ملي ويندو نه ته هو ڏاڍو ٽينشن ۾ اچي ويو ته ان زماني ۾ ڇا ٿيندو هيو ڪي سويم ور ڪندا هيا ته راجا ڇا سوچيو ڪي مان به پنهنجي ڇوڪري جو سويم ور ٿو ڪيان ته مون کي سٺو ڇوڪرو ملي ويندو ته هڪڙي ڏينهن نشچت ٿيو ۽ ان ڏينهن راجا سويم ور رچائين. دنيا ڀر جا ماڻهو اچي ويا، دنيا ڀر جا ڇوڪرا اچي ويا، جنهن کي عقل هيو نه هيو، سٺا هيا خراب هيا، سڀ اچي ويا. سويمور جنهن مهل چالو ٿيو تنهن مهل راجا چيائين ڏسو ڀائي هيئن ته توهان کي ڇوڪري ملڻي ڪانهي، توهان کي هڪڙو ننڍو سو ڪم ڪرڻو پوندو، ننڍو سو ٽاسڪ ڪرڻو پوندو. هنن کي وٺي ويو هڪڙي تالاب جي ڪناري ۽ سڀني کي چيائين ته ڏسو هي تالاب آهي، توهان کي تالاب ۾ ڪودي مارڻي آ، جمپ مارڻو آ ۽ تيري ڪري سوئمنگ ڪري ڪري هن پاسي فٽافٽ پهچڻو آ جيڪو به فاسٽ پهريون هن پاسي پهچندو اهو منهنجو اتراڌيڪار ٿيندو اهو منهنجي ڇوڪريء لاء سٺو ور ٿيندو. هاڻي سڀنين ڏٺو ته ٽاسڪ جيڪو ڪم آ ڏاڍو ايزي آ خالي اسان کي سوئمنگ ڪرڻي آ ته سڀ هوڙ ۾ پئجي ويا ڪي مان پهريون وڃان مان پهريون وڃان مان پهريون وڃان پر راجا چيائين بيهو هڪڙو منٽ بيهو اڃا ٽاسڪ شروع نه ٿي آ. هن ڇا ڪيو ان پنجين منٽي اندر هن تلاء جي اندر سو مگرمڇ وجهي ڇڏيا ۽ چيائين هاڻي هن ۾ ڪودي ماريو هاڻي جمپ ڏيو ۽ هن پاسي سوئمنگ ڪري وڃو. هاڻي سو مگرمڇ ڏسي ڪري سڀ پٺيان ٿي ويا. جيڪي چون پيا مان پهريون مان پهريون اهو ٻين کي چون پيا هاڻي تون اڳيان تون اڳيان. چوڻ جو مطلب ڪير اندر ڪودڻ لاء تيار نه ٿيو. ايتري ۾ ڇپاڪ آواز آئي. ڪوئي هڪڙو ڇوڪرو پاڻيء ۾ ڪوديو ۽ ڦٽاڦٽ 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 تيرندو هن پاسي نڪري ويو. ڦٽاڦٽ ڦٽاڦٽ ته اهو ويچارو هن پاسي پهچي ويو. هاڻي گهوڙ راجا هن پاسي گهوڙو ڊوڙائي ڪري هن پاسي وڃي پهچيو ۽ وڃي ڪري هن سان ملي اري واهه تون ته زوردار ماڻهو آهين نه. هاڻي هن ڇوڪري ويٺو ساهه ويٺو هو ڏاڍو ساهه ويٺو کڻي ڏاڍو ٿڪي پيو هو. هو ڏاڍو هانڦي پيو. هو چئي ڪجهه اڳيان راجا چيس ڏاڍو تون سٺو آهين ماڻهو منهنجو تون هيئن ياد ڪرين هن ڇوڪري چئي چئي ڀائي بيهو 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 پهريون مونکي ٻڌاء مونکي ڌڪو ڪنهن ڏنو چوڻ جو مطلب زندگيء ۾ اسان سڪسيسفل ٿيندا آهيون وڏي پوسٽ تي ايندا آهيون سٺا پئسا ڪمائيندا آهيون پر تان ڏسندو هر ٽائيم تي اسانکي ڪير نه ڪير ڌڪو ڏيندو آهي ڪير نه ڪير اسانکي پش ڪندو آهي جنهن جي ڪري اسان سڪسيسفل ٿيندا آهيون اڄ جي آکاڻي توهان کي ڪيئن لڳي لائيڪ ڪمينٽ ۽ شيئر ضرور ڪندا.